ہک یار حیرانگی دی ڳالھ ہے، اے سعودی عرب والے ساکوں درس ݙیندے رہ ڳئن، اللہ سے مانگو، اللہ سے ڈرو، یہود و نصاریٰ پہ کبھی یقین نہ رکھو، وہ آپ کو نقصان دیں گے۔ باقاعدہ قرآن اچ ہی آئے، یہود و نصاریٰ کبھی آپ کے دوست نہیں ہو سکتے۔ ول سعودی عرب والے اتنے شاہکار تھی تے اپݨے ملک دی سیکورٹی دا ذمہ یہودیاں کوں ݙے ݙتا ہانے۔ اے سوچݨ دی ڳالھ نی، جیڑھے ساکوں درس ݙیندے ہن، آپ عمل نی کیتا۔ اے شکر اے کہ مدینہ شریف دی سیکورٹی، کعبہ شریف دی سیکورٹی ساݙے پاکستانیاں کنے ہے۔ اے تاں سبحان اللہ۔ مگر مسئلہ اے ہے کہ ملکی سیکورٹی یہودیاں دے حوالے کیوں کیتی ہانے؟ ساݙے پاکستان دے حوالے کر ݙیون ہا تاں اڄ اے انہاں کوں ٹینشن نہ تھیوے ہا۔ اتھوں کھڑ تے یہودیاں نے ایران کوں ٹینشن ݙتی ہے تاں ول ایران نے وی ول بم برسا ݙتن۔ ول ہݨ کافی اتھاں ملاں آکھیندے پن، ایران نے اچھا نہیں کیا، یہ سعودی عرب میں انہوں نے میزائل مارے ہیں، امن خراب کیا ہے۔ ووئے عقل دے اندھو، نبی سئیں دے روضے دی حفاظت، کعبے دی حفاظت، چاہے سنی مسلمان ہووے، چاہے شیعہ مسلمان ہووے، احترام ہے، عزت کریندن، قدر کریندن۔ ہیندے علاوہ تاں مسلمان ہی کوئی کائنی نا۔ انہاں نے صرف یہودی جتھاں ہی موجود ہن، اتھاں ٹارگٹ کیتے۔ مہربانی کرو، اے شوشہ نہ پھیلاؤ۔ تے سعودی عرب کوں اساں منت کریندے سے، مہربانی کر، پورے ملک دی سیکورٹی پاکستان دے ذمے لا چا۔ انشاءاللہ تعالیٰ میں آہداں مضبوط سعودی عرب تھی ویسے۔ مہنگائی شنگائی کوں نہ ݙرو پئے، مہنگائی اساں نبھائی کھڑے سے، تساں نبھا گھنو، مگر ملکی دفاع مضبوط تھی ویسے وے۔ مہربانی تہاݙی، اللہ تہاکوں خوش رکھے، اللہ آباد و شاد فرماوے۔ میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔